هر انسان جو پنهنجو پنهنجو رن ريٽ آ. هر انسان جو پنهنجو پنهنجو رن ريٽ آ. هيء زندگي به هڪ ڪرڪيٽ آ. هر انسان جو پنهنجو پنهنجو رن ريٽ آ. هيء زندگي به هڪ ڪرڪيٽ آ. شرير روپي پچ تي، پرٿوي روپي اسٽيڊيم ۾، شرير روپي پچ تي، پرٿوي روپي اسٽيڊيم ۾ هي وقت بالنگ ڪري رهيو آ. شرير روپي پچ تي، پرٿوي روپي اسٽيڊيم ۾ هي وقت بالنگ ڪري رهيو آ. ڌرم راج ايمپائر آ. بيماريون پريشانيون فيلڊنگ ٿي ڪن ۽ ساهه اسان جو وڪيٽ آ. ڌرم راج ايمپائر آ، پريشانيون بيماريون فيلڊنگ ٿي ڪن، وڪيٽ اسان جو ساهه آ ۽ وڪيٽ ڪيپر يمراج آ. جيڏي مهل به گليون بکيري ڇڏيندو، ساهه ٽٽو ساهه ڇٽو. گليون ڪريون، ساهه ڇٽو ساهه ٽٽو. هر انسان جو پنهنجو پنهنجو رن ريٽ آ، هڪ زندگي، هيء زندگي به ڪرڪيٽ آ. ڪي آڪرمڪ بلي باز جلدي پويلين هليا ويندا آهن. ڪي آڪرمڪ بلي باز جلدي پويلين هليا ويندا آهن. ڪي ڪي اڏائيندا آهن پنهنجي زندگيء کي ڌونئين ۾، ڪي ڪي اڏائيندا آهن پنهنجي زندگيء کي شراب ۾، پر ياد رکجو اهي بائونڊريء تي جلدي ڪيچ آئوٽ ٿي ويندا آهن. هر ڪنهن جو پنهنجو پنهنجو رن ريٽ آ، هيء زندگي به هڪ ڪرڪيٽ آ. هيء زندگي به هڪ ڪرڪيٽ آ. سيمت اوورن جو ميچ آ. ياد رکجو ڊي نائيٽ جو ميچ آ. رات ڏينهن هي زندگي هلي ٿي هاء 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 ۽ ان ۾ سيمت اوور آهن. ڪجهه اوور بيتجي چڪا آهن، ڪجهه اوور باقي آهن. اي منهنجا پيارا دوستو! ملي اگر توهان کي موقعو. اي منهنجا پيارا دوستؤ! ملي وڃي اگر توهان کي ڪنهن جي ڀلائيء جو موقعو ته هڻي ڇڏجو ڇڪو ۽ چوڪو. ورنه هي برين هيمريج، هي هارٽ اٽيڪ، هي ايڪسيڊنٽ يعني رن آئوٽ آ. هي برين هيمريج، هي ايڪسيڊنٽ، هي هارٽ اٽيڪ هي رن آئوٽ آ. انهي ڪري اي منهنجا پيارا پرٿوي، پاري اهڙي کيڏڻي آ توکي، پاري انسانيت جي اهڙي کيڏڻي آ ڪي ڀلي کيل ختم ٿي وڃي پر ماڻهو بيٽسمين کي ياد رکن، کلاڙي کي ياد رکن، تنهنجي راند کي ياد رکن. جئي جهوليلال، ڏياري جي توهان سڀني کي واڌايون. هر ڪنهن جو پنهنجو پنهنجو رن ريٽ آ، هيء زندگي به هڪ ڪرڪيٽ آ. سنڌي ڳالهائيندا رهجو. جئي جهوليلال.